Bismillahirrahmanirrahim. Алла қаласа кезекті Құран хатымымыз Айша анамыздың рухына бағыш ететін боламыз. Толықтай Құран хатымды дұғасын жасап, Алланың алдында мейірімі мен рахымын алсын деп, Алла Тағала осы толықтай Құран хатымның дұғасын бағыш ететін боламыз. Алла Тағала баршамызға разы болсын. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين بسم الله الرحمن الرحيم اللهم تقبل منا هذه اللغة الختم القرآن اللهم ارحمني بالقرآن واجعله الإماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ونسيت علمنا منه والجهلت ورزقنا تلاوته عن الليل وطرف النهار واجعله لحجة رب العالمين اللهم أصلح لديني الذي هو عصمة أمري وأصلح لدنيا التي فيها معاشي وأصلح لآخرة التي فيها معادي وجعل الحياة زينة لي في كل خير وجعل الموت راحة من كل شر اللهم وجعله خير العمر آخره خير العمل خواتمه خير الأيام يوم ألقم فيه اللهم إننا أسألك عيشة هنية وميتة وسوية ومرد غير مخس ولا فادح اللهم إننا أسألك خير المسألة خير الدعاء خير النجاح خير العلم خير العمل خير الثواب خير الحياة خير الممات وثبتني وثقل مواني وحق إيماني ورفع الدرجات وتقبل صلاتي واغفر لي خطيئتنا وأسألك غلامين من الجنة اللهم إننا أسألك موجبة راحتك وعظيم مغفرتك وسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة ونجاة من النار اللهم أحسن عاقبتنا في أمور كلها وأجرنا من خزي الدعين عذاب الآخر اللهم أقسم لنا من خشيتك ما تحل بها وبيننا وبين معصيتك ومن طاعتك ما تغلبنا بها جنتك من اليقين ما تهون بها علينا مصائب الدنيا ومتع بأسماعنا وأبصارنا وقوتنا وحييتنا واجعله وارثين منا واجعله ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادنا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هم إلا فرجته ولا دينا
إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أخيار وسلم تسليما كثيرا. Аса қамқор ерекше берімді Алла Тағалам осы толықтай Құран хатымның сауабын Айша анамыздың рухына бағыш етеміз. Алла Тағала осы қасиетті Құран нұрымен қабірін нұрландырып, ол кісінің қабірін жәннатта бақтан еткейсін. Алла Тағала Айша анамыздың осы өмірде істеп кеткен әрбір жақсы амалдарын, қылған қайырлы дұғаларын, сауапты істерін, әрбір жақсы амалдарын қабыл етіп, Кәусардың бұлағынан сусындау нәсіп еткейсің. Я Алла Тағала артында қалған барша үмметке хайыр берекеңді, жақсылығыңды бергейсің, дұға тілегімізді қабыл еткейсің. Қасиетті жұма күні тілеген дұға тілектер, жасаған ізгі амалдар, берілген хайыр сан садақаларды қабыл еткейсің. Аллаху акбар. Міне кезекті толықтай Құран хатымымыздың сауабын Айша анамызға бағыш еттік. Алла Тағала баршамыздың өмірімізге береке хайыр берсін, дұға тілектерімізді қабыл қылсын. Сәлден кейін тағы Құран хатымды өткізетін боламыз. Бұл жолғы Құран хатымның толықтай сауабы пайғамбарымыз саллаллаху алейхи уассаламға бағыш ететін боламыз. Егер сізді тума туысыңыздың, жақыныңыздың артынан Құран бағыштағыңыз келсе, хатым сөзін жазып кетіңіз. Ассаламу алейкум. Күндеріңіз, түндеріңіз бәрі тыныш, берекелі болсын.